ساعه من الجمل الفرنسيه الجاهزه غادي توفر عليك سنوات ديال القرايه والتمارين. هذه الجمل الفرنسيه غادي تساعدك باش تسول وتجاوب بها في جميع مجالات الحياه، سواء في المدرسه، في العمل، الشارع او وسط العائله. ما تحشمنيش بالعلالي بحالاش تيدخل في الشبوقات، ما رشقاش ليا، كون هاني كما ديما. تنساوي ممكن نهضرو؟ اعطيني اتساع. اش هاد الزمر تزاد معاه الزايد؟ الحميد شوك عليا، فوجي عليا. اي فوالا سي بارتي. في موا دو بيان، دير معايا مزيان. في موا دو بيان، نو مو ديسوا با، ما تحشمنيش. نو مو ديسوا با ان بلان بوبليك، حيت نقولك ديجا بالعلالي على عينك يا بن عدي. ان بلان بوبليك جي ديجا با مال دو تروك، هي عندي بعدا بزاف ديال المطارق، يعني عندي ما يدار، عندي بزاف ديال الشغالات. جي ديجا عندي بعدا با مال كيما تشوفوا بالخضر، با مال هي بزاف دو ديال لي تروك ديال الشغالات وديال المطارق بحال تنقولوا بالدارجه. جي ديجا با مال دو تروك. باغ اكزومبل شي واحد يبدا يقول لك شي حاجه انت تقول له بحالاش، بالفرنسي تنقولوا باغ اكزومبل، واعطيني شي مثال. باغ اكزومبل بحالاش، tu m'as fait peur، راك خلعتيني. tu m'as fait peur، هادو جمل مفتاحيه، انت زيد عليهم او نقص منهم داكشي اللي بغيتي. مثلا تنقدروا نقولوا tu m'as fait rire، انت راك ضحكتيني. tu m'as fait rire. elle est intrusive، هي مثلا تنقولوا شي مرا تدخل في الشبوقات، يعني intrusive يعني فضوليه. elle est intrusive، تدخل في الشبوقات، تدخل في الهضره اللي او تتدخل فيما لا يعنيها. elle est intrusive sans me prévenir، بلا ما يعلمني، يعني دار هذا الشيء بلا ما يعلمني. sans me prévenir، sans me prévenir. j'ai pas mangé، هذه تتقال في العاميه، العاميه الفرنسيه بحال هكا. j'ai pas mangé، ما كليتش، ما كليت والو. j'ai pas mangé. Laisse-moi tranquille. شي واحد تيبدا يبسل عليك تتقول له خليني ترانكيل عافاك. Laisse-moi tranquille. On peut parler؟ هذا تجي على شكل سؤال، واش ممكن نهضرو؟ On peut parler. Je t'assure. Je t'assure، حيت نقولو ديجا كون هاني، كون مطمئن. Je t'assure. Je t'assure. C'est du vol. وتشفرت هادي. Le vol وهي تشفرت. C'est du vol. كذلك في سياق آخر سنقولو le vol وهو يعني الطيران. هنا c'est du vol يعني تشفرت هادي. Je relativise. بحيث سنقولو ديجا تنساوي. Je relativise. Je relativise. جاية من لا غيلاتيفيتي وهي النسبية، يعني تنساوي. جو غيلاتيفيز. لاش موا ان بو، وطلق مني شوية، هي ان بو. لاش موا طلق مني. لاش موا ان بو. كوم داب، كوم داب هادي في العامية الفرنسية تيقولوها باختصار بحال هاد الشكل، هي كيما ديما، كيما ديما. كوم داب هي يعني الكلمة الأصلية تنقولو كوم دابيتود، كما العادة، اختصار كوم داب، كيما ديما. سا سولاج، هادشي تيفوج عليا، يعني هاد التصافيرة أو هاد الدواء أو المهم هادشي تيفوج عليا شوية وتنسى الهموم أو يعني هاد الخرجة أو سا سولاج. المهم سا سولاج يعني هادشي تينسيني وتيفوج عليا. سا سولاج. جي با لو مورال، جي با لو مورال، مراش قاش ليا، أنا شوية مقلق. ما راشقاش ليا. جي با لو مورال، ولا تنقولو جي لو مورال ا زيرو. سي با كيستيون دارجون، يعني ما بقاش في الفلوس. الانسان ها حنا نعطيوك الفلوس، ولكن خصك تكون عندك واحد واحد لو سافوار فير، تكون عندك واحد التجربه واحد الدرايه باش دير واحد المشروع مثلا. يعني هنا تنقولو ما بقاش في الفلوس، خصك حتى التجربه. سي با كيستيون دارجون، سي با كيستيون دارجون. Je ne voulais pas y croire. Ma qadarch ntiyq hadchi. Je ne voulais pas y croire. Mon argent est parti dans des futilités.
mon argent, يعني فلوسي, مالي, est parti, مشات, dans des futilités. Les futilités, وما الهتوف. يعني التفاهات. Les futilités, الهتوف. بحيث نقولوا بالترجمة. Il est dur avec moi. يعني تيتعامل معايا قاصح. Il est dur avec moi. مثلا تنقولوا mon patron est dur avec moi. تيتعامل معايا انا قاصح. مع الموظف الاخرين تيتعامل مزيان. Je vis le jour au jour. يعني عايش كل نهار بنهارو. شي واحد مثلا مياوم تيخدم كل نهار بنهارو تيقول je vis le jour au jour. انا تنعيش كل نهار بنهارو. Je vis la nuit et dors le jour. Je vis la nuit. تنخدم بالليل. هي هذه المعنى ديالها تنخدم بالليل. هذه تتقال في العامية في الأفلام العامية الفرنسية. تنخدم بالليل وتنعس بالنهار. Et dors le jour. Je vis la même chose. شي واحد تيبدا يعاود لك على شي حاجة عايشها في الحياة ديالو تا تقول له تنعيش نفس العيشة. يعني تنعيش نفس الحاجة اللي تتعيشها تنتايا. هي Je vis la même chose. Lâche-moi la main. يعني طلق من يدي. Lâche-moi la main. Tu m'appelles pour ça? هادي تجي على شكل سؤال. يعني واش عيطتي ليا على هاد الشيء؟ Tu m'appelles pour ça? Pourquoi tu ris? مالك تتفرنس؟ مالك تضحك؟ Pourquoi tu ris? Je vis encore chez mes parents. أنا باقي عايش مع دارنا. Je vis تنعيش encore يعني بحيث نقولوا باقي باقي عايش باقي يزدنا encore يعني باقي. أما يقولنا je vis chez mes parents يعني أنا عايش مع دارنا. ولكن يقولنا encore يعني أنا باقي عايش مع الدار أو مع دارنا. Je vis encore chez mes parents. Je n'ai plus confiance en elle. ما بقيتش نثق فيها نهائيا والو. يقولنا je n'ai pas confiance en elle يعني انا ما تايقش فيها. ولكن يقولنا je n'ai plus confiance en elle يعني ما بقيتش نثق فيها ابدا نهائيا. Je travaille depuis janvier. انا خدام من شهر جانفيي مثلا ديال العام اللي فات او ديال هذا العام هذا. Je travaille depuis janvier. Je la trouve vraiment malsaine. يعني تتبان ليا مسخة. Je la trouve تتبان ليا أو لقيتها أو مثلا تنقولوا هاد لا بيس هاد البيت. Je la trouve vraiment malsaine. تتبان ليا مسخة أو هاد البيت هذا تيبان ليا مسخ. Je la trouve malsaine. Je la trouve nulle part. يعني ما لقيتها في حتى بلاصة. خصني نزيد اللام. ما لقيتها في حتى بلاصة يعني je la trouve nulle part. قلبت عليها في جميع الأماكن. Je t'aime. كنبغيك. تنبغيك أو كنبغيك. Je t'aime. Ça remplit pas le frigo. يعني تتقال في العامية الفرنسية يعني هذا الشيء ما تيوكلش الخبز. مثلا هذه الخدمة هذه تديرها يعني ما تتوكلش الخبز. يعني خدمة بسيطة مثلا تديباني في تسر بيت ولا في شي حاجة تنقولوا يعني مثلا هادشي ما تيوكلش الخبز. هما تيقولوا سا رومبلي با لو فريغو. هادشي ما تيعمرش الفريغو بهذا المعنى. سا رومبلي با لو فريغو يعني هاد الخلصة ديالك راه ما غادي دير لينا والو. جو تو ديتيست. انا ما تنحملكش نتايا. جو تو ديتيست. جو تادور. تنحماق عليك. جو تادور هي تنحماق عليك تنهبل عليك. يعني جو تيم هي تنبغيك ولكن جو تادور زايدة شوية. نو مو كاش غيان. ما تخبي عليا والو. نو مو كاش غيان. نو مو غوميرسي با. بلا ما تشكرني. نو مو غوميرسي با. نو مو برون با بور اون ايديوت. هادي في الفيمينان. نو مو برون با بور اون ايديوت. الماسكولين تنقولو ان ايديو. يعني ما يسحابلكش انا مكلخ. او انا يا مكلخه. ما تتعاملش معايا بهذا الاستغفال بحال هذا الشكل هذا. ما يصحابلكش انا مكلخه. نو مو برون با بور اون ايديوت. يعني هذه هضره باش تدافع على راسك وباش انت تتواصل مع الناس. نو مو في با بور. ما تخلعنيش. شفنا قبيله تو ما في بور. دابا شفنا نو مو في با بور هي ما تخلعنيش. نو مو في با بور. Ne me fais pas dire ce que je n'ai pas dit. Ne me fais pas dire. يعني ما تقولش عليا. لا تقولني ما لم أقل. ما تقولش عليا شي حاجة أنا ما قلتهاش.
Ne me fais pas dire ce que je n'ai pas dit. Ne me flatte pas. يعني بارك ما ما تنفخ فيا بارك ما تصبغني بحال هادشي بحال هكا تنقول بداج. Ne me flatte pas. ما تبقاش يعني تنفخني و تمدح فيا بزاف. Ne me flatte pas. Ne me flatte pas. J'ai le mal de tête. يا فيا الشقيقة راسي تيضرني. J'ai le mal de tête. Il y a une différence. Là, كاين فرق ما بين هاد السلعة و السلعة. Il y a une différence. Je sais pas. في العامية تتكلم بحال هكا ما عرفتش. Je sais pas. لا أعرف. بالعربية لا أعرف. في الفرنسية مكتوبة تنقولو Je ne sais pas. المقابل ديالها في العربية لا أعرف. Qu'est-ce que tu veux? سؤال هذا أش باغا أو أش باغي. يعني المذكرة أو المؤنث. أش باغا أو أش باغي. Qu'est-ce que tu veux? C'est à cause de toi. هادشي بسببك. C'est à cause de toi. أو بسببك أنتيا. C'est à cause d'elle. بسببها هي. C'est à cause d'elle. Juste pour vous dire. غير بغيت نقولها لك وصافي. Juste. يعني غير. Pour vous dire. غير بغيت نقول لك وصافي. بغيت نعلمك. هادي في العامية جو مو ماكي ماسكارا اي غلوس. لي ماسكارا اي غلوس هادشي ديال البنات يعني في الماكياج. جو مو ماكي درت الماكياج. جو مو ماكي. جو مو ماكي. في فيت طلق راسك. في فيت طلق راسك. اون فا اتر اون روتار. غادي نتعطلو. وسربي. اون فا اتر اون روتار. إيل سون فيش دو فيفغ دون لا كراس. إيل سون فيش. شي واحد تنقولو إيل سون فيش يعني ما عندو سوق ما تيتسوقش. إيل سون فيش دو فيفغ يعني ما عندو سوق يعيش في لوسخ. لا كراس وهي لوسخ. يعيش في لوسخ ما عندو سوق. بالدارجة تنقولوها بحال هاد الشكل هذا. يعيش في لوسخ يعني إيل سون فيش ما عندو سوق. لا كراس وهي لوسخ. العفن. كوي بلوغيان. هادشي هادي تتجي في سياق الكلام. مورا هادشي ما كاين والو. Puis plus rien. Puis plus rien. Je pense un peu à lui. Je pense un peu à lui. C'est dégradé à vitesse grand V. C'est dégradé. À vitesse grand V. Grand petit goulou. Vitesse grand V. Yani bzerba. Dria. Vitesse grand V. Moi, ma particulière, magazine, c'est dégradé à vitesse grand V. Elle est tombée enceinte. Yani hamlat. Elle est tombée enceinte. Tigoulou encore, tombée enceinte. Yagouna, elle est enceinte. Yani hamla. Hamlat, ya, elle est tombée enceinte. J'ai le poil qui se hérisse. Yani, par exemple, déjà, l'hamit chouk aliya. كي سو اريس اريس جايه من لاريسون داك القنفذ يعني تيكون عنده داك الشوك كي سو اريس يعني شي حاجه تشوكات وقفات ولات بحال الشوك جي لو بوال كي سو اريس سيت اون فام فيف مرا ميت ليها الراجل سيت اون فام فيف فيف يعني مرا ميت ليها ارمله جو بويون ا لانتيريور يعني انا تنغلي من الداخل بسبب هاد المشاكل وهاد جو بويون تنغلي الغليان ا لانتيريور من الداخل سي اون كاتاستروف كارثه وصافي سي اون كاتاستروف كارثه وصافي سي كيلكان دو غروسيي سي كيلكان دو غروسيي حيت نقولو ديجا بنادم خضر لا غروسييرتي شي واحد خضر خاشين خشونه في الخشونه C'est quelqu'un de rabaissante. Elle dit le féminin. Peut-être que vous déjà bnadem haggar. Ou il y a une le masculin. C'est quelqu'un de rabaissant. Bnadem haggar. Bnadem haggar. Elle dit le féminin. Rabaissante. يعني le fait est que la femme est haggar. C'est quelqu'un de rabaissante. Tu vois, tu es très bien. C'est quelqu'un de hautain. يعني bnadem منفخ مع راسه. C'est quelqu'un de hautain. Hauts. Hotel. Je ne me sens plus chez moi. Je ne me sens plus chez moi.
Je ne me sens plus chez moi. يعني انا واخا ساكن في داري ولكن تنحس براسي ما مرتاحش. Tout ça en cachette. كلشي هادشي en cachette. كلشي هادشي بالتخبية. Tout ça en cachette. En cachette بالتخبية. On s'est disputé sérieusement. بحيث نقولوا ديجا نوضناها ديال بصح. On s'est disputé sérieusement. Il a tellement peur. يعني بحيث نقولوا ديجا تزاد معاه الزايد. Il a tellement peur. Il a tellement peur. Et en ce moment, je ne peux plus. فهاد الوقيته ما نقدرش. Et en ce moment, je n'en peux plus. Je déprime. تنبخ الدم. يعني معصب. بحيث نقولوا ديجا. Je déprime. La dépression. Il a caché mes relevés de compte. مثلا دابا هذه المراه تقول على راجلها تقول خبى عليا كشوفات الحساب ديالي. Il a caché mes relevés de compte. Ça fait une semaine. Ça fait une semaine. سيمانه هذه وانا تنتسناك. Ça fait une semaine. Ou bien ça fait déjà une semaine. Je sais déjà ce qui va se passer. عارفه او عارف شنو غادي يوقع من مورا هادشي. Je sais déjà ce qui va se passer. Je sais déjà ce qui va se passer. Il va arranger provisoirement la situation. Maintenant, c'est un goulot, radi berge sokchouya. Maintenant, c'est quoi le moudir, عنده شي مشكل مع العمال ولا مع المستخدمين ولكن في ذاك النهار جاي لو باترون ما تيبغيش يبين داك المشكل تنقولوا غادي يبرد السوق شويه تيدوز الباترون عاد عاوتاني يتقعد لهم il va arranger provisoirement la situation دابا ني جاي لو باترون غادي يبرد السوق شويه تيدوز وعادي me compare pas à ta sœur ما تقارنينيش باختك me compare pas هذه العاميه الفرنسيه me compare pas à ta sœur compare جايه من la comparaison المقارنه J'arrive chez moi. Yani, وصلت لداري. وصلت للدار. J'arrive chez moi. Je pars me rincer le visage. Je pars. العامية الفرنسية هذه. Je pars me rincer le visage. أنا نمشي نفرك وجهي. Rincer يعني نحك شوية وجهي. وجهي شوية مصخ. ولا البنت مثلا تيكون فيها المكياج تقول Je pars me rincer le visage. Il y a tout le monde. هادي على شكل سؤال. واش كلشي هنايا؟ Il y a tout le monde. Il y a tout le monde. Ne me fixe pas les yeux. Ma tibqash tanzaz fiya. Ne me fixe pas les yeux. Ne me fixe pas les yeux. Elle m'a toisé. Yani bhayt nqoulou deja tlaat fiya w hbtat. Elle m'a toisé. Tetqal bhal haka. Oula fi lmasculin tanqoulou il m'a toisé. Tanhidou e. Il m'a toisé. Bqa titla fiya w yhbt. يعني بنوع من الاحتقار شي واحد تبغي تحضرو تبقى تشوف فيه من الفوق تبقى تطلع فيه وتهبط جاي اون كونديسيون شوف ولكن عندي شرط جاي اون كونديسيون جاي اون كونديسيون اون سي ريكونسيليي تصالحنا اون سي ريكونسيليي لا ريكونسيلياسيون المصالحه لا ريكونسيلياسيون On s'est disputé debzna. La dispute l'mdebza. La dispute l'mdebza. On s'est disputé. Reste avec moi. Pramaya. Reste avec moi. Ne me quitte pas. Maître Linich. Maître Linich ou Tumchi. Ne me quitte pas. Ne me laisse pas seul. Ya Maître Linich Bouhdi. Ne me laisse pas seul. Ma tkhallinich bouhdi. Ne me quitte pas. Yani ma tmchich w tkhallini. Hna ne me laisse pas seul. Ma tkhallinich bouhdi. Yani hna maani tkhtalif hasab as-siyaq. Ne me touche plus. Ma taawedch tqisni. Ne me touche plus. On se parle sur WhatsApp. Ya nhadro f WhatsApp. On se parle sur WhatsApp. Tu m'as détruit. Hartini, ou Dommartini, tu m'as détruit. J'ai pas sommeil, mais Denis Nas.
جي با سوماي، العامية الفرنسية هادي جي با سوماي. اتون وتسني في المذكر نقولو وتسنى اتون اتون. جو لي اتان، راه طفيتو طفيت الضو. جو لي اتان، اتان هي طفي. جو رومي لا كوفرتور، لحت عليا البطانية. جو رومي لا كوفرتور. جيتي ترو دو بون هومور، ناشط مع راسي، كنت ناشط مع راسي. جيتي ترو دو بون هومور. سي طون بروبليم، يعني مشكلتك هذاك، دبر المحاينك، حيت نقولو ديجا دبر راسك او دبر المحاينك. سي طون بروبليم، دبر المحاينك. جو مو كونتونت دو ريغاردي، حيت نقولو ديجا تماما تنقولو بقيت بقيت غير تنشوف. لا خصنا نحيد هنايا ليا، يعني بقيتي بقيت غير تنشوف. جو مو كونتونت دو ريغاردي، ما قدرت ندير والو. جو مو كونتونت دو ريغاردي، بقيت غير تنشوف غير تنتفرج. يا كوا شنو كاين، يا كوا شنو كاين. Il n'y a pas l'ombre de doute. حيت نقولوا تقريبا بحال ما ياخذكش فيها الشك، يعني l'ombre de doute يعني ما كاينش نهائيا حس الشك. Il n'y a pas l'ombre de doute. Ils sont inséparables. ما تيتفارقوش هاد الاصدقاء هادو ولا هاد الصديقات هادو، يعني خصنا نقولوا elles sont inséparables، يعني ما تيتفارقوش، ما تيتفارقوش، هي inséparable. Mais il y a toujours un risque. شوف دائما كاين الخطر. مثلا تنقولوا التجاره، تقول لا هذه التجاره سهله ولا هذه اللي سهله. لا، شوف دائما كاين المخاطره في التجاره، كاين فيها شويه المغامره والمخاطره. تقدر ما تتباع ليكش، تقدر يعني تقدر مثلا تعطل في البيع، في البيع ديالها، تقدر تخسر ليك. المهم il y a toujours un risque. Tête de mule، يعني بحال تنقولوا التاجه راس الطارو. لو ميل تتعني البغل. المهم حنايا بحال تنقولوا راس الطارو راس البغل. المهم هذه معيوره ما خصش الانسان يقولها. المهم الانسان باش نفهموا الفرنسيه في مجملها وصافي. تيت دو ميل، راس الطارو راس البغل. راس ني سورتي با دو لا ميزون، ما تخرجيش من الدار ولا ما تخرجش من الدار. ني سورتي با دو لا ميزون. جو فو كو لي شوز سوا كلير، بغيت الامور او تنبغي الامور تكون ناضيه. جو فو كو لي شوز سوا كلير، ناضيه واضحه. جي فيفمون انفي دو بارتير، ما كرهتش نمشي في حياتي. جي فيفمون يعني بغيت نمشي في حياتي بالزربه، حيت نقول ديجا ما كرهتش نمشي في حياتي. جي فيفمون انفي، انفي يعني هي عندي الرغبه، انا ما مشيتش ولكن عندي، بحال تنقول ديجا ما كرهتش نمشي في حياتي. باغي نمشي ولكن باقي حبساني شي حاجه. جي فيفمون انفي دو بارتيغ. جي لامبرسيون داتر بريز او بياج، جي لامبرسيون داتر بريز او بياج، تنحس براسي تصيدت. جي لامبرسيون يعني واحد الاحساس، داتر بريز او بياج يعني تصيدت، بحال طحت في الشبكه، طحت في المصيده. Je suis au téléphone. Ça n'a pas de téléphone. Je suis au téléphone. La meilleure française dit. Je suis en couple. Un homme zouge. Je suis en couple. Tout s'est passé très rapidement. Kulchides bzerba. Tout s'est passé très rapidement. Kulchides rapidement bzerba. On s'est vu au bout d'un mois. Chaufna alashhar. On s'est vu au bout d'un mois. C'est moi qui a payé. أنايا اللي خلصت القهوة مثلا. سي موا كيا بايي، سي موا كيا بايي. جي اون كيستيون، عندي واحد السؤال. جي اون كيستيون. جي اون انجين، عندي الحلاقم. جي اون انجين. جي اون اليرجي، عندي الحساسية. جي اون اليرجي. جي اون بول دون لا غورج، حيت نقولو ديجا عندي شي حاجة واقفة ليا في حلقي. جي اون بول دون لا غورج، تيقولو هما اون بول، عندي شي حاجة واقفة ليا في حلقي. ماشي واحلة ليا شي حاجة، لا بحال تكون بحال واحد الغصة، الانسان تيكون معصب ولا هادي. جي اون بول دون لا غورج.
جا اون انتوكسيكاسيون، شي واحد كلا شي حاجه مسمومه، ماكله بايته قديمه، تيقول جي اون انتوكسيكاسيون، عندي تسمم. لانتوكسيكاسيون هو التسمم، لانتوكسيكاسيون. سي موا كي ا اكري، انايا اللي كتبت. سي موا كي ا اكري. سي موا كي ا شوازي، انايا اللي عزلت. سي موا كي ا شوازي. سي موا كي ا غيزون، انا اللي عندي الصح. سي موا كي ا غيزون. On s'est mis ensemble. Puis maintenant, tzoujna. On s'est mis ensemble. Mes parents m'ont mis la pression. Darna darouliya tayara. Yani zerbouni. Mathelen zerbouni fzouaj mathelen. Mes parents m'ont mis la pression. Yani la pression, yani zayrouni. Faisa gloub déjà darouliya tayara. J'ai une fatigue absolument horrible. Iyan. بحيث نقولوا طايح دوده، جاي اون فاتيك، عندي واحد العيا يعني خايب بزاف، طايح دوده مهلوك. جو فيان اون فواتور، جيت بالطوموبيل. جو فيان اون فواتور. إلا ريبوندو ا ما بلاس، هو جاوب في بلاصتي. إلا هو ريبوندو جاوب ا ما بلاس في بلاصتي. Tu dépenses l'argent pour rien. Nta tetkhsar lflous flkhwa lkhawi. Tu dépenses tatsraf tetkhsar l'argent lflous pour rien. Yani pour rien du tout, yani flkhwa lkhawi. Flhtouf. Je ne me vois pas sans lui. Je ne me vois pas sans lui. Ma tanqdarch nchouf rasi bla bih. Yani ma nqdarch nعيش bla bih. Je ne me vois pas sans lui. Merci de m'avoir défendu. Choukran defati aliya. Merci, choukran, de m'avoir défendu. Défendu, yani defati aliya. De m'avoir défendu. La défense est différente. La défense. Depuis à peine une semaine. Hadi tajib fi siyaq al-kalam. Yani taqriban hadi yallah semana. Bhal bhal hakum. Taqriban hadi yallah semana. À peine une semaine. Hir semana. Depuis. Je déteste ce que je fais. Je déteste, يعني انا ما تنحملش، انا ما تنبغيش، لا احب. Ce que je fais, ما تنبغيش داك الشيء اللي تندير. هاد الخدمه مثلا، ce que je fais. Ce que je fais, يعني je déteste، يعني ما تنحملش داك الشيء اللي تندير. Je ne sais juste plus quoi faire. Je ne sais juste, يعني ما عرفتش بالضبط، خصني نزيد بالضبط، ما عرفتش بالضبط اشنو خاصني ندير. والو نهائيا. بلو تتعني ابدا نهائيا والو. Je ne sais juste plus quoi faire. Il y a toujours un moyen. Il y a toujours un moyen. دائما كاينه شي طريقه، دائما كاينه واحد الوسيله، دائما كاين شي حل. يعني هذا هو دائما يعني الحياتيه هذه، دائما كاين شي حل لشي حاجه. Il y a toujours، دائما كاين ان موايان، كاين واحد الحل، كاين واحد الوسيله، كاين واحد، ما تقولش ما كاينش. اوكي جو لي بيردو، ايه صافي ضيعته او ضيعته. ساروت مثلا، ايه جو لي بيردو، جو لي بيردو. الا ان دوبل، مثلا تنقولوا عندها الدوبل، مثلا ساروت عندها الدوبل. الا ان دوبل. جو لي اينيوري. Je l'ai ignoré. Ma ditesh fih. Yani tajahaltuhu. Je l'ai ignoré. Tanqulu l'ignorance. Wa huwa al-jahl. L'ignorance. Tatkteb bj. Ma tanqraouch j. Ma nqraouch lig. Tanqraou l'ignorance. Je l'ai ignoré. Je suffoquais. Yani tkhnaqt. La suffocation. Je suffoquais. Ya tkhnaqt. La suffocation wa huwa al-ikhtinaq. اختناق يعني بشي دخان بشي غاز بشي حاجه تخنقت. المهم الهواء ما بقاش تيجري في الحلق ديالي. جو سوفوكي تتكتب بدو زف. الا ان موفي فون، يعني هذه في العاميه الفرنسيه تيقولوا الا ان موفي فون، يعني قلبها بحال تنقولوا بالدارجه قلبها كحل، نيتها خايبه، قلبها كحل، خايبه، مكروهه، بحال المعاني.
elle a un mauvais fond. Le fond هو الداخل، الداخل ديال الانسان او اي شيء. un mauvais شي حاجه خايبه. j'en ai vraiment besoin. واقف عليها، محتاج ليها. j'en ai vraiment besoin. le besoin هو الاحتياج. j'en ai vraiment يعني تزيد تتاكد على داك الشيء اللي بغيتي تقول. j'en ai vraiment besoin. حيث نقولوا بالدارجة واقف عليها. il est complexe. هذه في الماسكولين complexe بمعنى معقد. il est. il est. او المهم شي حاجه معقده. il est complexe. يعني le complexe هو هو العقده. le complexe. il est complexe معقد. هذه في العاميه الفرنسيه. يعني il est complexe. Je me suis transformé. هذه في الفيمينين انا تبدلت. Je me suis. بغينا نقولوا في الماسكولين تنحيدوا او. تنقولوا Je me suis transformé. انا تبدلت. يعني تغيرت. لبست هذا اللباس هذا وبدلني. مثلا ولا درت هذا المشطة وتبدلت ولا. المهم Je me suis transformé. انا تبدلت. C'est quoi ce bordel? C'est quoi ce bordel? بحال كنت يقولوها. يعني بحال تنقولوا اش هذا الزمر. هذه مهمة خص الإنسان كاع يقولها حيت هي سبة معيورة. ولكن المهم حنا خصنا نكونوا عارفينها باش تفهموا الفرنسية في كما تنقولوا في عمومها. سي كوا سو بوغديل. يعني بحال مثلا تدخل شي بيت تلقى مرون هما تيقولوا مثلا سي كوا سو بوغديل. سي كوا سو بوغديل. اش هاد الروينة ولاد. المهم بوغديل يعني راه كلمة خايبة الإنسان ما خصوش يقولها. كالك لارم دو كروكوديل. يعني شويه الدموع ديال التماسيح. يعني الدموع التماسيح بطبيعه الحال هذه ما عندناش في اللغه العربيه. حنا خديناها ترجمه خداوها حرفيه بحال هكا من اللغه الفرنسيه يمكن ولا من لونجلي ولا المهم. دموع التماسيح يعني حنا عندنا ما عندناش في التشبيه هذا ما عندناش في اللغه العربيه ديالنا. خداوها كالك لارم شويه. كالك لارم لي لارم هما الدموع. دو كروكوديل دموع التماسيح. شي واحد تيبغي يديرها بالعاني تيقولوا دموع تيبغي يبكيها بالعاني تيقول دموع التماسيح. تمساح هو التمساح راكم عارفينه. سي لو كونتخيغ دو موا. سي لو كونتخيغ لاكس دو موا ديالي. سي لو كونتخيغ دو موا. مثلا انا تنبغي نفيق بكري واحد وصاحبي تيبغي مثلا تيبغي يفيق مع الطال في الصباح تتقول سي لو كونتخيغ دو موا. انا تنفيق بكري وهو تيبقى ناعس مع الطال حتى 12 النهار. سي لو كونتخيغ دو موا. نو مابيل بلو يعني ما تعاودش تعيط ليا. نو مابيل با يعني ما تعيطش ليا ولكن بلو زايده شويه. نو مابيل بلو ما تعاودش تعيط ليا ولا دور ليا التليفون. المهم ما تعاودش ابدا. تيقولها بواحد الشكل شويه بواحد الحده. نو مابيل بلو. il va me demander des sous. غادي هو غادي يطلب مني الفلوس. لي سو يعني كلمه تيقولوها بحال الريالات بحال لي سو يعني هو الصرف. الصرف يعني غادي يطلب مني الفلوس. لي سو يعني هذه بالعاميه تيقولوها لارجون ولا تيقولوا لي سو. يعني في الهضره بزاف تيستعملوا لي سو. جو في دون لانستابيليتي. عايش ما مرتاحش. مثلا الانسان تيكون تيتنقل ماشي مستقرش في واحد البلاصه تيقول انا جو في دون لانستابيليتي. مثلا على حساب العمل او خدم في هذه المدينه وتيمشي عاوتاني لمدينه اخرى يمشي لبلد اخر وكذا تيقول جو في دون لانستابيليتي. انا جو نو سوي با ستابل. ماشي مستقر. ضد ديالها l'instabilité. la stabilité et l'instabilité. en plus je suis trop naïve. le dit le féminin naïve. le masculin ça veut dire naïf. bf naïf. en plus فوق من هادشي. en plus فوق من هادشي انايا نيا. مثلا تقولوا انا حشومي. en plus de ça je suis trop naïve. فوق من هادشي je suis naïf. انا نيا يعني على الفطرة ديالي نية يا نايف. بوغ موا سيت ان فولور. شوف بالنسبة ليا هذا رشفار. سيت ان فولور شفنا سي سا سي دو فول. يعني هادي تشفرت. هنا شفنا بوغ موا سيت ان فولور يعني بالنسبة ليا شفار.
هاد العمل اللي دارو راه تاش فارس. Il y en a toujours un. دائما كاين واحد. Il y en a toujours un. دائما كاين un. كاين واحد. Aidez-moi s'il vous plaît. Aidez-moi. Aidez-moi. عاونوني. S'il vous plaît. عافاكم. يعني ساعدوني من فضلكم. S'il vous plaît. من فضلكم. Ça te surprend. هادي تتقال على شكل تعجب. واش جاك هاد الشيء عجب؟ جاك هاد الشيء غريب؟ Ça te surprend. Ça te surprend. هادي تنسمعوها في الافلام بزاف. On a vécu une année compliquée. عشنا واحد العام معقد. او دوزنا واحد العام دوزنا عام معقد. On a vécu. عشنا. Une année. عام compliqué معقد. C'est une rencontre spéciale. شنو ميزة تتلاقى مع شي واحد تتقول c'est une rencontre spéciale. كان واحد التعارف زوين. C'est une rencontre, تعارف, لقاء spécial, خاص. Spécial, خاص. Elle cherche à me dominer. بحيث نقول ديجا بغات تركب عليا. هذه في الفيمينا. ولا كان في الماسكولين سنقولوا il cherche à me dominer. بغى يسيطر عليا. بغى يدير عليا مدير. مثلا ستلقاه خدام معك. مثلا هو قديم عليك بصح في الخدمة ولكن تيبغي يسيطر عليك تيبغي يتسلط عليك تيبغي يتحكم فيك تنقولو il cherche à me dominer تيبغي دائما باش يسيطر عليك باش يبقى دائما هو اللي يشد دوك لو بوست مثلا ولا المهم باش انت ما تطلعش هذا هو هذه الخدمة بحال هكا il cherche à me dominer تنقولو بغات تركب عليا elle est très mal élevée elle est très mal élevée ما مربياش مال الفي يعني ما مربيش وبيان ما مربياش اكري طول طون نهار كامل وهي تتغوت اكري طول طون طول طون نهار كامل اكري يعني تتغوت جي ان فور كاركتر بحيث نقولوا الطبع ديالي واقف شي واحد يكون الطبع ديالو شويه قاصح واقف تيقولوا الطبع ديالي واقف جي ان فور كاركتر جي سوي اون فام فيير بالدارجة تنقولو أنا مرا أونس جو سويز أون فام زون فام تنديرو لا ليزون جو سويز أون فام فيير جو باس أن كو دو شيفون تنقولوها بالدارجة تندوز واحد تندوز شيفون شيفون يعني هو لو شيفون جفاف الشيفون داك ديال اللي تيمسحو به الطابلة المهم جو باس أن كو دو شيفون ماشي جفاف الشيفون داك اللي تيمسحو به الطابلة تيكون في لافابو تيمسحو به الطابلة اما لا سيربيليير وهي جفاف لا سيربيليير لا سيربيليير تقدروا نقولوا كذلك جو باس ان كو دو سيربيليير او بيان جو باس لا سيربيليير تندوز جفاف تنقولوا هاني شان هكا جو باس لا سيربيليير تندوز جفاف هنا جو باس ان كو دو شيفون تندوز شيفون سي ني با سي فاسيل راه ما سهلاش سني با فاسيل ما سهلاش ولكن سني با سي فاسيل تزيد باش تتاكد راها ما سهلاش ابدا سني با سي فاسيل كيس كو تي بران كيس كو تي بران شي واحد تبغي تقول له شنو تاخذ شنو تشرب شنو تاخذ يعني واش تشرب شي حاجه ولا المهم تاخذ شي حاجه ولا كيس كو تي بران شنو تاخذ تي نو ريغريت با ما بقاش فيك الحال بعدا تي نو ريغريت personne n'est parfait حتى واحد ما معصوم حتى واحد ما معصوم من الخطا يعني كل شيء خطا personne n'est parfait حتى واحد ماشي parfait يعني كامل personne n'est parfait تنقولوا كذلك l'erreur est humaine خطا فهو من البشر je l'assume نقدر خصني نزيد الراء نقدر على هذا الشيء je l'assume انا نتحمل هذا الشيء je l'assume تنتحمل هذا الشيء Je l'assume. Je le pousse à bout. Zayerto. Ana zama zayerto. Ma khalitou fini itvenven. Je le pousse à bout. Ils m'ont dit de patienter jusqu'au lendemain. Galou liya hatta lghda. Aw galou liya nsbar hatta lghda. Hatta lghda. ماشي demain. Le lendemain. Lghda. Mathalan demain wa wa. Mathalan chna lyoum ngolou lyoum 3. Demain wa wa l'arba. Le lendemain ou le khamis, ils m'ont dit de patienter que le jusqu'au tel le lendemain.
سي با اغريابل، يعني بحيث نقولوا تيجيك واحد الاحساس خيب. سي با اغريابل، سي با اغريابل. جيتي انكور ان بو ايمونو ديفيسيون، جيتي انكور كانت باقي عندي المناعه ناقصه. جيتي انكور كانت باقي عندي ان بو شويه ديال ايمونو ديفيسيون، كانت عندي المناعه ناقصه. تنقولوا ليمونيتي هي المناعه، هنا ايمونو ديفيسيون يعني المناعه، يعني سي تان مو كومبوزي بحال هكا، سي تان مو ميديكال داخل في الاختصاص ديال الطب. ايمونو ديفيسيون المناعه ناقصه. سا ما في دو بيان، دابا ملي مثلا تاخذ الدواء تقول الحمد لله حسيت بخير، الحمد لله حسيت بالراحه. سا ما في دو بيان، سا ما في دو بيان. Je devais aller voir mon médecin. خاصني نمشي نشوف الطبيب ديالي. Mon médecin. خاصني نشوف. Je devais aller voir. خاصني نشوف mon médecin. J'ai eu un vertige. شدتني الدوخة. Le vertige هو الدوخة. J'ai eu un vertige. Je suis tombé par terre. طحت في الأرض. Je suis tombé par terre. Je me suis allongé. جبت. Je me suis allongé. J'ai vomi. تقيت. رديت. Le vomissement. القيء. Le vomissement. J'ai eu la toux. شدتني الكحبة. السعال. J'ai eu la toux. ديما تتكتب بX. J'ai eu des diarrhées. جاني الإسهال. J'ai eu des diarrhées. C'est vraiment particulier. Le hadi bouhdiha. Le hadi chi haja khassa ou particulier. Chi haja khosousiya. Bhaït n'goulou bdaja hadi bouhdiha. C'est vraiment particulier. On m'a fait une ordonnance. Yani ktbou liya wahed warqa dial dwa. On m'a fait une ordonnance. Mais il n'y en a pas en pharmacie. Hadi dwa hada ma kaynch fel pharmacien. Mais il n'y en a pas en pharmacie. Je sens une nette amélioration. Là de bahsit brasi bkhair alhamdoulillah. Je sens tenhas une nette amélioration. Tenhas wahed tahassun kbir. Une nette amélioration, yani tahassun wa tatawur. Matalan f sihha diali hasit brasi bkhair. Je suis encore un peu fatigué. Baqi tenhas brasi mdakdak bhad el ma'na. Je suis encore baqi tenhas un peu chouïa mdegdeg. Baqi tenhas brasi mdegdeg. Mais je vais mieux. La daba bakhir. Alhamdoulillah. Khsni nzid ndir lya. Mais je vais mieux. Je n'ai plus de fièvre. Ma bqatch fiya sxana. Je n'ai plus de fièvre. Sxana. Yani l'humma. J'ai rencontré un homme génial. Tlaqit. J'ai rencontré un homme, واحد الراجل génial, رائع. J'ai un salaire modeste. شوف عندي واحد الصالير على قد الحال. Modeste, على قد الحال. J'ai un salaire, راتب أجرة شهرية modeste, على قد الحال. متواضعة على قد الحال. J'ai réglé les courses. خلصت التقضية. J'ai réglé les courses. J'ai proposé d'annuler. قلت نلغي هذا الشيء. J'ai proposé. اقترحت أو قلت نلغي هذا الشيء. Annuler. L'annulation, الإلغاء. J'ai pas pu faire le plein d'essence. ما قدرتش ندير le plein d'essence. ما كانش عندي الفلوس كاملين. J'ai pas pu faire le plein d'essence. Je sais que j'ai encore un peu de temps. عارف باللي عندي مازال الوقت. Je sais que j'ai encore مازال عندي un peu شويه ديال le temps, شويه ديال الوقت. Je sais que j'ai encore un peu de temps. Ça commence à venir. جايه في الطريق. Ça commence à venir. Pardon. بحيث نقولوا السموحات سمح ليا كذا. Pardon. J'ai pas le culot. يعني ما عنديش الجرأة، ما عنديش الشجاعة أو ما عنديش الجرأة. بحيث نقولوا بالدارجة ما عنديش السنطيحة. J'ai pas le culot. J'ai pas le culot.
صغار شي حاجة نادرة، واخا تقلب عليها بالريق الناشف ما تلقاهاش. صغار نادرة تلقاها، ولكن قليل فين تلقاها، نادرة نادرة. صغار il s'est débrouillé، يعني راه عارف كيفاش يتصرف ويدبر على راسو. il s'est débrouillé، il s'est débrouillé. c'est pas précis، هادشي ماشي مضبوط. c'est pas précis، précis شي حاجه ماشي مدققه وماشي مضبوطه. c'est pas précis. c'est un souci en soi، مشكل في حد ذاته. en soi شي حاجه في حد ذاتها. هنا تنعطيكم انا جمل مفتاحيه، نتوما زيدوا عليها او نقصوا منها داكشي اللي بغيتو. سي ان سوسي، مشكل في حد ذاته. ان سوا تري ليجير، خفيفه بزاف. تري ليجير سا دوفيان اون اوبسيسيون، ولات بليا. او سا دوفيان اون اوبسيسيون، ولات فيا بليا. اون اوبسيسيون شي حاجه اللي تتاثر لك على الدماغ ديالك وخصك ديرها دائما. اون اوبسيسيون سا دوفيان اون اوبسيسيون. Je l'aime vraiment. C'est un mot allé. Ni ohibou kathiren. Je l'aime vraiment. C'est un coup de foudre. Ni coup de foudre. Ni breton chouf l'oula. Ou l'hub min al-nadra l'oula. Ouawa. Le coup de foudre. Le coup de foudre. Je trouve cela sans goût. Fad. جاني هادشي باسل. Sans goût باسل. ما فيش واحد البنة. Sans goût. Fad باسل. فاد شي حاجه باسله، مثلا شي حاجه ما فيها لا ملحه لا ابزار لا والو، تكون فاد باسله. جو ديميناج، تنرحل. جو ديميناج. جو سوي بيان اكويي، استقبلوني مزيان. جو سوي بيان اكويي. تي هيبر سوريانت، انتي ضحوكيه بزاف. تي هيبر سوريانت. Il a une bagnole. Maintenant, quand je dis, il a une bagnole. Un doudida, un automobile. À votre santé, psa, psa ou raha. À votre santé. Jusqu'à quand? Htelin, htelin. Donc, vous pouvez quoi? Htelin ou htelin. Jusqu'à quand? Jusqu'à quand? On m'a mis une amende de stationnement. Le scolaire mukhalafa dit stationnement. حتى الطوموبيل ديالي فشي بلاصه ممنوعه، ممنوع تستاسيوني فيها. اون مامي اون اموند دو ستاسيونمون، لاموند وهي المخالفه، الدائره او المخالفه. وي مي فان سومين، ايه ولكن حتى الاخر ديال السيمانه. وي مي فان سومين، ممكن نشوفك ولكن فان سومين حتى الاخر السيمانه. جي شانجي دو فواتور، بدلت الطوموبيل. جي شانجي دو فواتور. Je fais quoi? Ach tendir? Ou on peut dire tu fais quoi? Ach tendir? شنو تتعمل? Je sais d'avance, عارفها من قبل. Je sais d'avance. C'est une connasse. هادي معيوره، يعني شي وحده تتبغي تعاير شي وحده تقول لها c'est une connasse، راه بهله بهله. C'est une connasse. كلخا. Je le supporte plus. ما تنحملوش نهائيا. Je le supporte plus. نهائيا هي plus. Tout est en horreur chez lui. كلشي فيه تيخلع. Tout est en horreur chez lui. كلشي فيه تيخلع. Il ne bosse pas. ما تيخدمش. Il ne bosse pas. Donc c'est normal. يعني عادي. Donc c'est normal. لا ني با لو سوسي، هذا ماشي هو المشكل. لا مهمه هذه. لا ني با لو سوسي، لا ماشي هذا هو المشكل. لا ني با لو سوسي. تجي في سياق الكلام. جو ني في با باغي، ما تنديرش بحال هذا الشيء. جو ني في با باغي. نيمبورت كوا لي كان، نيمبورت كوا عطيني لي كان، نيمبورت كوا لي كان. انا ما تنتشرطش. سون بارلي بلا ما نهضرو. سون بارلي اي اون سارونج، توالمنا تفاهمنا او المهم تفاهمنا على واحد الموضوع او اي اون سارونج. تاتي في سياق الكلام. جو سي با سي تو لا كوني، محال واش تعرفها. جو سي با
سي تو لا كوني، بحيث تنقولوا ديجا محال، تنظن محال واش تعرفها. جو سي با سي تو لا كوني، سا سو فوا با، واش ما تيبان لك والو، واش ما تيبان لك حتى شي حاجه. سا سو فوا با، سا سو فوا با. نو سوم بارتي مانجي، مشينا تغدينا. نو سوم بارتي مانجي. Il n'a aucune économie de côté. Il n'a aucune économie de côté. Tu es tout seul. Tu es tout seul. Tu es là depuis longtemps. Tu es là depuis longtemps. Tu es là depuis longtemps. Qu'est-ce que c'est? Qu'est-ce que c'est? Tu verras. Hein, t'as dit chouf. Tu verras. Moi, mais t'as dit là, je que le tehdid ou. Moi, mais t'as dit chouf. Tu verras. Ah, ou t'as voulu que je te bête le chi ouah chi hache. T'as voulu, t'as dit chouf. Tu verras. Tu verras. Tu as déjà une idée? Ou est-ce que tu veux que je fasse ça? Tu as déjà une idée? Tu as vu? C'est valable pendant un an. وشفتي tu as vu راه صالحه لمده عام سي فالابل بوندون ان ان elle me stresse clairement تتعصبني بالمزيان elle me stresse clairement c'est son droit من حقها او من حقه c'est son droit c'est son droit comme la dernière fois بحال المره اللي فاتت comme la dernière fois Il me plaît beaucoup. تيعجبني بزاف. ولا في الفامينا نقول elle me plaît beaucoup. تتعجبني بزاف. Je ne sais pas si je lui plais. ما عرفش واش انا تنعجبها. او تنعجبو. Je ne sais pas si je lui plais. C'est beaucoup. هادشي بزاف. C'est beaucoup. Je dors très mal et mange très peu. يعني ما تنعش مزيان وتناكل غير شويه je dors très mal ما تنعش مزيان et mange تناكل très peu تناكل غير شويه ما عنديش الشهيه ما عنديش l'appétit ما عنديش الشهيه je voudrais savoir quelque chose شوف بغيت نعرف واحد الحاجه je voudrais savoir quelque chose est-ce qu'il fait beau واش الدعوه مشمشه بحال هكا بحال تنقول بالدارجه يعني واش النهار زوين واش الدعوه مشمشه Quand il sera prêt, faut qu'il soit prêt. Quand il sera